ظلم ءِ بنیاد اے برز نہ رو، اے جہل رو۔ اے کہ لمبیت، گڑا اول لمبی ہما کسانی سرا کہ اے ظلمش وتی سرا رواج داتا۔ خیر ہم ہستاں اے چیز کہ تو گوں اللہ سودا جتگا، و ابقیٰ، و ہمے چیز دائمی ہم گار نہ با۔ اودا کہ تو روئے، آ نعمتے کہ ترا اللہ رب العزت عطا کن او مسلمان، آ پدا چہ تو پچ گرگ نہ بی۔ ہستیں کہ ہستیں۔ اے تمام چیز شمئے دیما یاں، گڑا برے افلا تعقلون، انگہ شمئے ہوش و سد کار نہ کن، سرپد نہ بے چیزو کہ سرپد ببے۔ چیا سرپد ببے؟ پہ اے خاطرے کہ افمن وعدناه وعدا حسنا فهو لاقيه کمن متعناه متاع الحياة الدنيا ثم هو يوم القيامة من المحضرين۔ دو مردم، دو قسم۔ اللہ ءِ قول و وعدہ گوں ہر کسی آئیں، بلے اے دوئیں انت، یکے اللہ ءِ وعدہ ءِ سر عمل۔ افمن وعدناه وعدا حسنا، وعدہ ای کہ باز جوان و بے دروریں گناہی بوتا، و آ وعدہ اللہ ءِ مغفرت و رحمت کہ آخرت ءَ رسنتی۔ فهو لاقيه۔ آرا ہمے چیزے ایمان ہے کہ اے وعدہ ای کہ منی ربا گوں من کرتا، اے وعدہ منا رسی، اے منا ترا، اے ہر پیمیں انسانے آرا کہ زانت چہ اللہ ءِ مہربانی ءَ محروم ہے، زانت کئے انت کہ چہ اللہ ءِ راہ پہ دگہ راہے شت کن۔ اللہ فضل و وجنودی کو، مہربانی کو، اے طرفا توجہ دات، الحمدللہ۔ فرمان کن کہ گڑا آ کسے ءَ را کہ وشیں وعدہ دیگ بوتا، ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة، اے بہترین وعدہ۔ حسنہ دنیا ءِ تہا اللہ ءِ رضا و ہر آ مبارک و بابرکتیں چیزے کہ انسان ءِ زندگی ءِ ضرورت۔ اے تمام آخرت، نجات و اللہ ءِ ہر نعمتے کہ رضا۔ ہمے دعا ءَ لوٹو۔ فرمان کہ کسی ءَ کہ اے وعدہ اللہ ءَ داتا تو آ دلجم انت و زانت کہ منا اے فرصت رسی، اے نوبت پیداگیں، منا اے قولے کہ گوں اللہ ءَ آ بوگی۔ گڑا اے مردم برابر گوں ہما کسی ءَ کہ متعناه متاع الحیاة الدنیا، دنیا ءَ ما آرا خوب دات۔ ہچ نہ حسابے، نہ کتابے، ہر طرفا کہ رو، روپی تو نزکاری تو۔ او چو ما لہتے عالمی ساہوکارانی یا ما روپ تو روپ کنوکانی ءَ گوشی، اگہ منی یک فرض کن ڈالرے بنا پہ کپی، اگہ من جہل باں کہ چنانی، اے ہمے جہل بوگ پہ من گیشتر نقصانی بو، پہ نسبت ایشی، بل کپتا، منی کارا پرواہ نہیں۔ ہمے حالت آئینی دنیا زندگی ہے۔ بلے فرمان کہ اندرو متاع الحیاة الدنیا۔ اے دنیا زندگی ہے، چیا کہ آرا پہ آخرت ایمان نہیں۔ آخرت ایمانی کہ نہیں، گڑا آخرت خیر ہم آرا نہ رسا۔ اے پیمیں مردمانی تہا ہم عجیبیں انسان ہاں۔ اے ہبر ضمنی ہبرے۔ اے مردمانی تہا عجیبیں انسان اے پیمیں ہست کہ چہ ہمے وتی مالا خوب دست پچی کنت، غریب، بزگ، مسکین، ادا، اودا، دوا، درمان، علاج، اسپتال۔ اشانی بدلا اللہ رب العزت اشان ہمے دنیا ءَ پدا دنت دگہ۔ ہمے کارا اگر مسلمان تو بکنے، افمن وعدناه وعدا حسنا بنیاد سرا۔ اگر ہمے کار تو کرت، ہمے مال کہ تئی رب ترا داتا، چہ ہمے مالا تو اے امت، اے انسانیت، اے دین، ایشی کار کرت، مال خرچ کرت، مردمانی درد ات وارت، تئی گڑا حساب کجا رو؟ تئی حساب دو با گڑا۔ اے بدلے کہ ترا دنیا ءَ رسگی، اے ترا دنیا ءَ رسی تو اجرا تو آخرت ءَ گندے، فهو لاقيه گڑا۔ ہما کہ تو آخرت ءَ گندے۔ بلے اے دومی مردم نہ۔ فمن متعناه متاع الحياة الدنيا ثم يوم القيامة من المحضرين۔ قیامت روچ پدا اللہ دربارہ حاضر کنگ و سوال جواب کنگ بی کہ باریں تو اے توان و طاقتے کہ ترا اللہ داتا تو اش سرا چے کو؟ چو کہ مرچی سوشل میڈیا ءِ بانی آں، اے بل گیٹ ایں، اے فیس بک ایں، اے فلان ایں، فلان ایں۔ خدا مکن مئیت انچیں روچے کہ اے کلیں دنیا ءَ گوں ہمے وتی شیطانی آلات و اسباباں پہک دنیا ءَ چپی مکن۔